السلام عليكم صايم قوم اقول يوم مهرباني يا خني شاد صاحب غرام صاحب چاکر خان مر افا مگا منظور خنا پیشا دما سچ چار ویڈیو گروپ لا تیٹا دم دس گان ترا کو امید دے تے کچاری اترا سوال کلا صایم اترا یدر اپیلا کرا باس باس دی مهرباني مگر اف نہ افا مگا منظور خنا ایمن ای پی اللہ مهرباني نتا سیٹ دے ضرورت ہمیشی مہربانی آخنے کہ ہم کری خنے ماں قوم اکولی ہوں بند تلا نشتی ہوں مگر آف نہ ہے یہ دے اوٹ کا دے مہینہ بھی نہیں بر برا ہفتے والی ہیں اور یاد کا ہمیں نہیں ہمیں گپاں پر کو برگاؤں تو سوادا خانی تھانگا کھنو سائی ماں اکولی کھوں یہ در میں دان روڑا کوڑ کروں میں گرا بالکل کا شائع نبی ہے مہربانی آخنے میں بورے مردوری کھنے یا بوزرے مردوری کھنے ہم کری کھنے کہ مطلب ہمارا آف آدھا باز باز سنگتا ہے مہربانی کہ میں ہی بھی زیادہ زیادہ شیر کنے شاہدہ صاحبہ گوارہ صاحبہ تک پجی